بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر باتاں۔ انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، دائما گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی دوشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ اپریل ءِ ماہ ءِ مروچی 10 تاریخ انت و ہمے رنگا مبارکیں رمضان شریف ءِ مروچی 19می روچ انت۔ توار ءَ چہ مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ و رسینگ ءِ ذمہ و ڈبہ گون انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے ہمبل و بیلی و دائمی ہمراہ انجینئر نذیر حسین بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں مئے توار ءَ رسینگ و سر کنگ ءِ مروچی ہم ڈبہ و ذمہ گون انت۔ مئے بیلی و ہمبل و ہمراہ انجینئر پذیر کریم نودزی ءَ۔ ڈیوٹی آفیسر انت مئے ہمبل دائمی ہمراہ تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبہینگ و اڈ دیگ ءِ جہد ءَ کنت انت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہم مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ پروگرام سبا ءِ مستاگ تہا امیت کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں واہشتاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ پیش و گیش ءِ وڑا آ مروچی ہم عرض کنیں، دزبندی کنیں پاکیں ہاوند ءِ درا کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، واہگاں، مارشتاں، جوزگاں، چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مراداں مئے جہدانی مز و بروردا مارا بدنت و ببکشائیت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، کجام یک نوکیں گلیں گوشداروکے پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا بہر زورگ بلوٹیت، گوں ما ہمتران و ہمگرنچ بوگ بلوٹیت، گڑا آ الما مارا کلوہ و پیغام راہی کت کن آ 03225102744 ءِ سرا و ہمے رنگا 03358101825 ءِ سرا۔ بزاں 03225102744 ءِ سرا شما مارا کلوہ و پیغام راہی کت کنے و ہمے رنگا 03358101825 ءِ سرا شما ہم مارا کلوہ و پیغام راہی کت کنے۔ پروگرام سبا ءِ مستاگ ءِ براہ و رنگ و جلوہاناں دو سری جوڑ کت کنے۔ مرچی ما گوں شما ہبر حوال کنیں، مرچی ما گوں شما گپ و تران کنیں کہ رمضان شریف ہیلکاری یا تربیت ءِ ماہ گوشگ بیت۔ ایشی ءِ سبب چی ایں؟ ایشی ءِ وجہ چی ایں کہ رمضان شریف ءِ تہا آ کجام چیز ہستاں کہ رمضان شریف ءِ ماہ ءَ را تربیت یا ہیلکاری ءِ ماہ گوشگ بیت؟ اے بابت ءَ ما گوں شما گپ تران کنیں، شمئے گپاں ہم گوشداریں و ہمے رنگا حمد باری تعالی، نعت رسول مقبول و منقبت ہم شمئے گوشانی ندر کنیں۔ بلے بندات ءَ حمد باری تعالی ءَ گوشداریں، حاجی بالاچ نقشبندی ءِ وشیں توار ءَ، پدا گپ و گالاں دیما بران بیں۔ خدائے قدرت و شانا بچارے، زمین و سبزیں آسمانا بچارے۔ خدائے قدرت و شانا بچارے، زمین و سبزیں آسمانا بچارے۔ پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، مئے توار چونیں، اے حمد و نعتانی کوالٹی چونیں، اے بابت ءَ الما وتی میسجانی تہا مارا سہی و سرپد بکنے۔ دانکہ ہما مئے توار کوالٹی کہ استیں، آئی ءَ را گہتریں رنگا مئے انجینئر دوزواہ جوڑ کت بکناں و شمئے گوشاں جوانیں وڑیا، ساپیں وڑیا، سلہیں وڑیا پروگرام شمئے گوشاں کپت بکنتیں۔ نوں کائیں مروچیگیں وتی بنگپ ءِ نیمگا، مروچیگیں وتی سرحال ءِ نیمگا کہ مرچیگیں مئے سرحال ایں گوں شما، بنگپ ایں گوں شما کہ رمضان شریف ءِ ماہ، رمضان ءِ مبارکی ماہ یک سرجمیں ہیلکاری و سرجمیں تربیتی۔ چوناہا اگاں مردم بچاری، زندگی ءِ کجام یک تک و پہناتے بہ بی، آ پرا تک و پہنات ءِ تہا سوبمندی ءِ ہاترا، کامیابی ءِ ہاترا، پرا تک و پہنات ءِ تہا، سرا وتی منزل ءَ سر بوگ ءِ ہاترا الم انت کہ مردم وتی تہا یک انچیں ہیلکاری یے، یک انچیں تربیتی ودی بکاں، دانکہ آ وتی مقصداں، دانکہ آ وتی مراد و ارادگاں سوبمند بوت بکنتیں۔ آ زندگی ءِ تہا اگاں یک مردمے وتی جند ءِ تہا ہیلکاری ودی مکاں، اگاں وتی جند ءَ را تربیت دیگ ءَ مردمے بے سوب بہ بی، گڑا یقیناً زندگی ءِ بازیں انچیں تک و پہنات باں، بازیں انچیں شعبہ باں کہ انسان سوبمندی ءِ بدلا بے سوبی ءِ آماچ بوت کن۔ پمے ہاترا گوشگ بیت کہ زندگی ءِ کجام یک تک و پہناتے ءِ ہاترا اگاں تو سوبمندی لوٹے، گڑا وتی تہا تربیت ودی بکن و وتی جند ءَ را ہم بازیں وہداں ہیلکاری ءِ ہما سپر ءَ بگوازین، دانکہ تو محکم بوت بکنے و تو یک تب و یک مزاج جوڑ بوت بکنے۔ اگاں ما مبارکیں رمضان شریف ءِ حوالہ ءَ ہیلکاری ءِ چما بچاریں، تاں مبارکیں رمضان شریف یک انچیں مقدسیں، یک انچیں پاکیں ماہے کہ ایشی ءِ تہا اللہ پاک ءِ رحمت و برکت مردم ءِ سرا رچنتیں۔ کہ ایشی ءِ یک مبارکیں رمضان شریف ءِ ماہ ءِ یک خاصیں عبادتے کہ آئی ءَ را صوم گوشاں۔ صوم گوشنت روچگ دارگ ءَ را۔ چوناہا چہ روچ ءِ دراہگ ءَ پیشتر و چہ روچ ءِ بڈگ ءَ پد اے درمیان ءَ کہ مردم وتی ورگ و نوشگی واہش بہ باں یا جسمانی و بدنی ایدگہ کہ تئی واہگ بہ باں، آہانی سرا کہ پابندی مردم جاں یا اللہ پاک ءِ حکم ءِ ردا آہانی سرا کاربند نہ بی، تا ہمیشی ءَ را روچگ گوشگ بیت۔ و ہمے رنگا قرآن پاک ءِ تہا روچگ ءَ را گوں صوم ءَ چہر و شبین و تشبیہ دیگ بوتگ۔ اگاں ما کمکا گپ ءَ انگا پشتر ءَ بگریں، تا ایشی ءِ راستی چہ قرآن پاک ءِ نزول ءَ پیشتر، چہ قرآن پاک ءِ نزول ءَ پیشتر، چہ قرآن پاک ءِ آہگ ءَ پیشتر، عربانی توکا گوشگ بوتا صائم۔ صائم عربانی توکا ہما اسپارا گوشگ بوتگ کہ آئی ءِ نام بوتگ صائم۔ صائم ہما اسپارا عربانی تہا گوشگ بوتگ کہ آ اسپارا چہ شد و تن ءِ شدت ءَ برداشت و سگ و اوپار کنگ ءِ ہیلکاری یک وڑے ءَ دیگ بوتگ۔ آ اسپ ءِ نام بوتگ صائم۔ آ صائم اسپارا یک ٹریننگے دیگ بوتگ، یک مشقے کنائینگ بوتگ، دانکہ آ شد و تنارا یک مزنیں کساسیا برداشت بکنتیں۔ و ہمے رنگا آئی ءَ را اے مشق کنائینگ بوتگ، دانکہ آ مشکلیں وہداں آ وتی تہا سگ و اوپار ودی بکاں۔ و ہمے رنگا صائم ءَ چہ پدا صوم دیما اتکا و ایشی ءَ ہم مراد روچگ دارگ و وتی تہا شد و تن ءِ یک مزنیں کچی و کساسیا برداشت ءِ ودی کنگیں۔ و اللہ پاک ءِ حکمانی ردا وتی روچگی آرا، وتی روچگ آرا ہر پہلو ءَ برجا دارگ و زندگ دارگ و روچگی ءِ سرجمیں حق ءِ ادا کنگ ہمیش انت کہ روچگی ءِ روح زندگ بوت بکاں۔ و پدا ہمے ماہ ءِ تربیت ءِ حوالہ ءَ مردماناں ہمے گوشگ بی کہ آ وتی تہا تقوی ودی بکناں۔ اللہ پاک ءِ رضا ءِ حساب ءَ، اللہ پاک ءِ حکم ءِ حساب ءَ وتی زندگی ءَ بگوازیناں، وتی روچگاں بداراں، وتی تہا تقوی بیاراں، دانکہ آ متقی جوڑ بباں، دانکہ آ پہریزگار جوڑ بباں۔ و مبارکیں رمضان شریف ءِ روچگانی دارگ، روچگانی یا روچگی کہ استیں، اے یک کوہنیں یک تربیتے۔ روچگی و کوہنتریں عبادتاں چہ، دینی و نیکراہی حوالہ ءَ کوہنتریں عبادتاں چہ یک عبادتے روچگیں کہ روچگ ءَ چہ مراد ہمیش انت کہ انسان ءِ تہا صبر و ضبط و محکمی ودی بہ بی، دانکہ آ تن و شدا مزنیں کساسے ءَ برداشت کت بکاں و اے چیز ءَ را زانت بکاں کہ شد و تن چی حد ءَ گرانیں۔ اگاں ما عام چاگردی حوالہ ءَ بچاریں تہ زندگی ءِ کجام یک تک و پہناتے بہ بی و پرا تک و پہنات ءِ سوبمندی ءِ ہاترا المیں کہ مردم وتی تہا ہیلکاری بیاری۔ کجام یک چیزے ءِ بود و باش و نشم و نما ءِ ہاترا، کجام یک چیزے ءِ ارتقائی عمل ءَ گوزگ ءِ ہاترا تربیت یا ہیلکاری ءِ بوگ سک باز المیں۔ توری آ انسان ءِ علمی، ادبی، فکری، ذاتی یا کہولی یا چاگردی یا سیاسی یا کہ عام صورت ءِ مردم سازی ءِ حوالہ ءَ بہ بی یا تو چاگردی یا دودمان ءِ حوالہ ءَ تو گوشت کنے، مردم ءَ را پرے تکاں سوبمندی ءِ ہاترا المیں کہ مردم وتی تہا تربیت، ہیلکاری ءِ ہما چہر و شبین کہ استاں آہانا زندگ بداری، دانکہ آ مستقل مزاج و یکتب جوڑ بہ بیت و وتی کار ءِ تہا، وتی کاز ءِ تہا، وتی مشن ءِ تہا، وتی پروگرام ءِ تہا آ سوبمندی حاصل کت بکاں۔ و ہمے اے رمضان مبارکی ماہ ہمے رنگا یک سرجمیں ٹریننگے، یک سرجمیں تربیتے، یک سرجمیں ہیلکاری، دانکہ انسان وتی تہا تقوی بیاری، دانکہ انسان متقی جوڑ بہ بیت و رمضان شریف ءَ ابید آ پشکپتگیں 11 ماہاں ہم وتی تہا ہمے رنگا تقوی ودی بکاں و اللہ پاک ءِ حکم و احکاماتانی مطابقا وتی زندگی ءَ بگوازینی۔ یک نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشداری، پدا شمئے میسجانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ بدل، منی دلا بدل، او منی دلا بدل کن، منی دلا بدل کن، منی دلا بدل کن۔ گناہگاریں دلا اللہ بدل کن، گناہگاریں دلا مولا بدل کن۔ بدل کن اے رگ و بندا بدل کن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ نعت رسول مقبول ان شما دلگوش کت و نعت ہم استاں، منقبت ہم استاں و ہمے رنگا بنداتا حمد باری تعالی ہم ما شمارا گوش دارائیں۔ اے کائیں شمئے میسجانی نیمگا کہ مارا کجا چا نشتگ و گوش دارگائیں تو یات کنگائیں۔ شاہ فیصل چہ گورکوپ ءَ سلام دعا پد نبشتہ کنت کہ گوشی پروگرام سبا ءِ مستاگ ءَ دلگوشاں۔ گوشی، وتی یک چار بندی چار کڑی نبشتہ کتگ، نبشتہ کتگ و راہی کتگ مبارکیں رمضان شریف ءِ درگت ءَ۔ گوشی بیت دبوج تئی یاتاں گوں، بیت دبوج تئی یاتاں گوں، برکتیں روچ سوگاتاں گوں۔ بیت دبوج تئی یاتاں گوں، برکتیں روچ سوگاتاں گوں۔ وشیاں ساہت ہمک پاسانی، وشیاں ساہت ہمک پاسانی، ہتکگاں ہتکہ رمضان تئی شاتاں گوں۔ باز وش، باز جوان شاہ فیصل چہ گورکوپ ءَ تئی یات کنگ پروگرام سباہ ءِ مستاگ ءَ۔ آ دوستدارگ ءُ گوشدارگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ آ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کنت، کہ راہی کنت، گوشیت کہ من نام کجا نبشتہ ایں؟ نہ، من کنیزہ اسحاق مارا یات کنگا ایں۔ آ سنگینی گوہار گوشیت کہ سلام، سلام لالا جان، دائم شات بات ئے۔ اے پروگرام سباہ ءِ مستاگ سک باز زیبا ایں۔ امیت ایں کہ دیوان ءِ کارندہ و گوشداروک جوڑ وش و دراہ و سلامت آں۔ مدام سلامت بات ئے۔ دیمترا نبشت کنت کہ لالا اکبر میاں چون ئے تو، جوڑ وش ئے؟ ما جوڑ وش دراہ و سلامت ایں۔ سنگینی گوہار، اللہ پاک ترا و کلیں گوشداروکاں جوڑ وش دراہ و سلامت بکاں۔ آ گوشی یک رندے زندگی ءَ چہ مرگ ءَ پرست کہ چیا مردم منا گوں مہر کناں و ترا گوں نپرت کناں یا ترا گوں کست و کینگ داراں۔ گڑا مرگ ءَ پسہ دات، چیا کہ تو یک شوکیں دروگی ئے و من یک دردناکیں راستی آں۔ باز وش، باز جوان، ڈولدار، زیبا، ستا کرزاں۔ سلامت بات ئے۔ گوشی سلام بدے مہروانیں مات اوریا، ماہجان ءَ، درجان ءَ، نعیمہ ءَ، زبیدہ ءَ، حفیظہ ءَ، در بی بی ءَ، سپورہ گل ءَ، بی بی گل ءَ، سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے۔ سنگینی گوہار کنیزہ اسحاق، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، کہ راہی کاں آر گل دشتی، آر گل دشتی سنگینی گوہار گوشیت کہ مہروانی جارچین سلام بدے مہر جان، مہر آنی سرکلگی ءَ، گراناز کلگی ءَ، روزینہ سردشتی ءَ و مہرا بانک ءَ، نصیبہ کلانچی ءَ، کامار بدل ءَ یعقوب داد ءَ پرماش کنگا ایں۔ نور خان بزنجو ءِ توار ءَ۔ بہرحال شمئے پرماشاں جہد کنیں کہ کلکشان پروگرام ءَ شمئے گوشانی ندر بکنیں۔ گوشی سلام بدے نثار میجر جتوی ءَ، ایاز حسرت ءَ و من شمارا چہ تربت ءَ یات کنگاں۔ وار گل دشتی تربت ءَ اتکگے۔ سلامت بات ئے سنگینی گوہار، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما راہی کنے، بندوک کنے۔ من نصیب اللہ کلانچی شمارا یات کنگا اوں۔ سلام مائی بیسٹ، مائی بیسٹ کمپیئر اکبر جان، چون ئے تو؟ ماشاءاللہ دیوان سک باز ڈولداریں۔ گوشی ہما مردما منی سلام بدے کہ منا سلام دیاں، لوٹ تئی شوقیں آوازیں۔ سلامت بات ئے نصیب اللہ کلانچی، شات بات ئے، گل بات ئے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ حالانی وہد اتکگ و نزدیک بوتا، حالاں چک کنیں، چاریں حال اتکگاں، حالاں گوشداریں۔ حالاں چہ پد شمئے میسجاں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ شاری بلوچ تربتی، انور ایرونکی مئے دائمی گوشداروک و ہمے رنگا مہر جان بچکند و بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام منی گورا ایراں۔ حالاں چک کنیں، چاریں حال اتکگاں، حالاں گوشداریں، حالاں چہ پد پدا شمئے میسجاں گشادیا ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ آئین ءِ 50 سالیگیں مراگش۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں کاں یک رندی پدا شمئے میسجانی نیمگا۔ مئے دوستیں گوشداروک بانکیں گوہار امبر حسین ءِ چہ ہوت آباد ءَ سلام دعا پد نبشت کنت کہ دائما شات بات ئے، گل بات ئے۔ گوشیت کہ ہردیں کہ بنی آدم مہروان بیت، گڑا پرائی ءَ ہر جاگہ مہرستان جوڑ بوت کنت ایں۔ باز وش، باز جوان۔ ہردے کہ بنی آدم مہروان بیت، گڑا پرائی ءَ ہر جاگہ مہرستان جوڑ بیت، پرچا کہ مہرستان مہر ءِ جاگہ انت و مہر مہروانی ءِ کرا بیتیں و مہر مہروانانی کرا بیتیں۔ باز وش، باز جوان۔ گوشی سلام بدے بانکیں گوہار ماہو ءَ، کنیزہ ءَ، نعیمہ ءَ، زبیدہ ءَ، موزہ ءَ، پرزانہ ءَ، اوریا، مکہ مات ایر بی بی ءَ، کلیں گوشداروکاں۔ گوشیت کہ منی اے کلوہ پیغام ءَ الما پروگرام ءَ ہوار بگیج۔ تئی کلوہ پیغام پروگرام ءِ براہ و جلوہ جوڑ کتا۔ سنگینی گوہار امبر حسین چہ ہوت آباد ءَ تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں، ہمے رنگا وتی کلہ و پیغاماں برجاہ دارے، سلامت باتے۔ دیمترا نبشتہ کنت کہ زندگی و ترا زانت، بلے زندگی ءِ گشگ ءَ پیسر کہ ترا بگوشیت کہ تو کئے، وتا بزان، بوان، بجیڑ، بپہم و سرپد ببو کہ من کئے آں۔ باز وش، باز جوان، سلامت باتے سنگینی گوہار، امبر حسین چہ ہوت آباد ءَ تئی مہرانی راہی کنگے لک لک شوقی لبزانی نبشتہ کنگ، پروگرام سبا ءِ مستاگ ءِ دوستدارگ و گوشدارگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے۔ شاری بلوچ تربتی کلہ و پیغام راہی کاں۔ گوشی اکبر میاں من دلگوشاں ترا، تو گپ بجاں ما گوش داراں۔ ہمے کار گپے جنگی، شما مارا گوش بدارے، شما ہم گپ بجنے، ما ہم شمارا گوش داریں۔ سلامت باتے شاری بلوچ تربتی سنگینی گوہار، مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ دوستدارگ و گوشدارگے یات کنگے، شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلہ و پیغام مارا راہی کاں، کے راہی کاں؟ انور بلوچ ایرونکی، انور بلوچ ایرونکی مئے دائمی گوشداروکیں، ہر وہدا مارا یات کاں۔ گوشی پہ زہگا مات و پتے نیمگا چہ درستاں مستریں ٹیکی، مستریں سوغات کہ زہگارا دیگ بی، ہما ٹیکی زہگے جوانیں تربیت انت۔ باز وش، باز جوان۔ وہدے کہ تو زہگارا ادب و اخلاق، عزت و احترام، انسانیت و دومی ءِ مدد و کمک ءِ تربیت یا دیئے، آئی ءِ آؤکیں سرجمیں زند تئی داتگیں جوانیں تربیت ءِ ارد و گردا گوزی۔ اگاں تربیت ءِ تہا کسانیں کمی ہم پدر بوت، زہگ ءِ زندگی ہم جہل و برز ءِ شکار بی۔ باز وش، باز جوان۔ گوشی پہ زہگے ءَ اگاں جوانیں زندے لوٹے، گڑا زہگا جوانیں ہیلکاری بدے، آئی ءَ را جوانیں تربیت بدے۔ انور بلوچ ٹک و ٹیٹکا، تو چکار کتا وتی میسجا را، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ شوقی اندازا نبشتہ کنگے تئی لک لک صد ہزار وار منتواراں۔ بالکل تو راست گوشے، بالکل حقیں ہبراں۔ چوناہا اگاں یک کسانیں زہگے یا عام انسانے یک دیوانے ءَ رو یا جاگہے ءَ رو، تو آئی ءِ رویہ ءَ چارے، آئی ءِ گپ و تران ءَ چارے، آئی ءِ بدے و بزور ءَ چارے، تو ہما مردم ءِ تہا، تو ہما مردم ءِ پیشانی ءِ آندیک ءِ تہا آئی ءِ مات و پتانی ہیلکاری و تربیت ءِ جلک ءَ جلکش ءَ گندے۔ یک مردمے ہما رنگیں کہ کرد و عملانی ہدابند بی یا ہما رنگیں عادتاں گوں بندوک بی، گڑا تو آئی ءِ پیشانی آندیکا آئی ءِ مات پت یا آئی ءِ کہول و کاندان یا آئی ءِ ہما کہ لوگ ءِ تربیت و ہیلکاری کہ ہستیں، آ ترا لامالا گندگ ءَ کیت کہ اے چونیں لوگے ءِ زہگے، اے چون تربیت دیگ بوتا و ایشی ءَ را چون، ایشی ءَ را ایوکا رودینگ بوتا یا ایشی ءَ را ایوکا ورگ دیگ بوتا یا ایشی ءَ را ورگ و رودینگ ءِ ہمراہی ءَ ایشی ءَ را یک شریں انسانے جوڑ کنگ ءِ ہم جہد کنگ بوتا۔ باز وش، باز جوان، سلامت بات ئے انور بلوچ ایرونکی، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلہ و پیغام مارا راہی کن، کے راہی کن؟ کلہ و پیغام راہی کن مہر جان، مہر جان، مہر جان، مہر جان بچکند غالباً گوشگائیں۔ مہر جان بچکند گوشی، جی منی مہروانیں برات، منی اے پیغام ءَ الما بوان، دیمترا چی گوشی؟ مہروان لالا سر لبز، بہرحال سرپد نہ بوتاں۔ شات باتے، گل باتے، واہ واہ کنگائیں۔ نثار میجر تئی شاعری زبردستیں۔ ماشاءاللہ، لک لک سلام پہ نثار میجر و ایندگہ گوشداروکاں۔ سلام دیگائیں غالباً نثار میجر ءِ ازیکیں شعر ءِ کڑی ما گوشتگا ہما گپائیں۔ سلامت باتے مہر جان بچکند، زند مراداں، زند بہاراں باتے، شات باتے، گل باتے، زند مراداں یک رندی پدا زند بہاراں باتے۔ پذیر کریم نودزی مئے انجینئر دوزواہ کہ اے وہداں ایچ پی ٹی جوسکا وتی ذمہ واریاں سرجم کنگائیں۔ گوشی السلام علیکم، تو چونے، تئی طبیعت وشیں؟ زند مراداں باتے، زند بہاراں باتے۔ پذیر کریم منا گوشگائیں، شات باتے پذیر صاحب۔ گوشی وتی مہروانیں دوست و ہمبلاں، گلیں گوشداروکاں ہمراہی ءَ پروگرام گوشدارگ بوگائیں۔ پروگرام باز وشیں، ستا کرزی، باز سرپدیں گپ و تران کنے۔ سلام سر بکن منی دوستیگیں گوہار شمع مسکینا، شاری بلوچ تربتی و ایندگہ بانکیں گوہار و واجہیں براتاں۔ تئی سلام سر بوتاں، شمع مسکین، شاری بلوچ تربتی، اے وہدا مارا گوشدارگاں، تئی سلام آہانا سر بوتاں۔ پذیر کریم نودزی، مئے بیلی، مئے ہمبل، مئے انجینئر، سلامت باتے، گل باتے، شات باتے، یات کنگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ کلوہ پیغام مارا راہی کن۔ سلام، من نازل بالگتری اینڈ قندیل کلیل شمارا یات کنگا ہاں۔ چونے تو لالا جوڑ وشے، مراگش سک باز ڈولداریں۔ سلام بدے کنیزہ اسحاقا، سپورہ یونسا، حوریا اسحاقا، مہجانا زبیدہ، نگینہ حنیفہ، موزہ نعیمہ، دادا و اندگہ بازیں گلیں گوشداروکانا سلام دیگا ایں۔ سوتی پرماش کنگا ایں پرید خارانی ءِ توارا۔ مہر جان گوشی کہ مہر جان پر تئی مہرا، مہر جان مہرا ندر بکاں و ہمے رنگا گوشی بچکند کلیل ناما ندری بکاں۔ جہد کنیں کہ شمے لوٹاں، شمے پرماشاں ما پروگرام کلکشانا ہوار بگیجیں۔ شات باتے، گل باتے، سنگینی گوہار نازل بلوچ و قندیل، شمے مہرانی راہی کنگے لک لک سد ہزار وار منت واراں۔ امید کشی ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ من عرفان ناز پنجگوری، سہب ءِ پرمہریں سلام جناب اکبر صاحب۔ پکو یک نیمگے جناب، دومی نیمگا صاحب، چو مبی کہ مردم چو ڈولکو ءَ ہوا بکن۔ آ گوشی سر حال و احوال بکن و پدا سری تو مان کتا۔ حال احوال بکن، چونے جوڑ وشے، من نشتگاں وتی دل دوستیں مراگش یا سبا ءِ مستاگا گوشدارگاں۔ مراگش وتی مٹ وتیں۔ زندئے راہسراں برے برے مردم گوں انچیں مہروانیں مردماں دچار کپی کہ آہانی گندگ مردمے دل چہ ہمک درد و گم و پکراں آجو بی۔ باز وش، باز جوان۔ سلامت باتے۔ شوکیں لبز، شوکیں گپ، شوکیں انداز، ڈولدار، زیبا، ستا کرزا عرفان ناز۔ چندے گلیں گوشداروک، بلکیں گیشتریں گلیں گوشداروک سک باز آہانی تہا وشی اتکا، دیمروی اتکا، گہتری اتکا، شوکیں لبزاں گوں وتی کلاہاں وتی میسجاں نبشت کناں۔ دل سک باز وش بی۔ سلامت باتے عرفان ناز، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ بالکل زندگی تہا چندے انچیں مردم باں کہ تو آہانا بگندے تئی چم سارت و دل وشنود بی۔ سرجمیں بلکیں بالاد وشنود بی۔ چندے انچیں مردم زندگی تہا الما بنتے۔ سلامت باتے۔ کلوہ پیغام راہی کن دلوش وپا اپتاری اورماڑہ۔ گوشی، السلام علیکم اکبر میاں، مدام سلامت باتے۔ مراگش سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ، مارا شمارا کلیں مسلماناں رمضان شریف ءِ 19می روچ مبارک ببیت، مراد ببیت۔ گوشی سر، مارا شمارا کلیں گوشداروکانی گوما دزبندی ایں کہ نشہ ءِ زہرا وتارا بپہریزاں، برکیناں۔ دیمترا گوشیت کہ نشہ ہما وروکیں ریشے وڑائیں کہ انسان ءِ توکا چی تباہ و برباد کنتے۔ بالکل باز وش، باز جوان، بالکل تچکیں ہبرے۔ مردمانی تہا زانت و سرپدی روچ پہ روچ آہانی۔ المی کہ مردم وتارا چہ نشہ ءِ وڑیں اے سلگتیں لعنتاں دور بداری۔ پذیر کریم ندوزی، مئے انجینئر دوزواہ ءِ دگہ یک میسجے اتکا یا ہما میسجیں دو رندا دیم داتگ بوت کن، یک رندیا آئی ءَ گوشتہ سر مہ بی۔ بالکل باز وش، باز جوان۔ ایندگہ گوشداروکاں گوں ہمے عرض ایں، ہمے دزبندی ایں کہ شما گلگ کنے کہ مئے میسجاں ہوار نہ گیزے۔ بازیں وہداں میسج مارا سر نہ باں۔ شمئے موبائل ءَ چہ سینٹ ءِ آپشن کہ بزاں کہ سر بوتا، سینٹ بوتا، بلے مارا ادا سر نہ بی و شما دلگران بے کہ مئے میسج پہ زانت و قصدن ہوار گیجگ نہ بنتے۔ اگاں یک میسجے دو رندا سے رندا راہ بدیے، ایشی توکا ہچ ہرابی نی، ما یکے رندا میسجانا ہوار گیجیں، سرپد بیں، زانیں و ای چیزا را ما پوہ بیں۔ نثار میجر جتوی ءِ کلوہ و پیغام اتکا۔ آ گوشی، من نثار میجر جتوی شمارا یات کنگا اوں۔ حافظ ساجد جتوی ہمراہی ءَ جت بل نگورا۔ اے جہان ءِ سارتیں ساہگا ہر کس ہوشامی ایں۔ گوشی، گہی گہی وت بے وتیں۔ لپرزگیں، چیا کہ بنی آدم تنی وہدی ہستی و نیستی ءِ مانا ءَ نابلدیں۔ باز وش، باز جوان۔ مرچاں من گلیں گوشداروکانی کلوہ و پیغام ءَ واناں، انچو سرپد باں کہ ردانکے وانگاں، یک قسمے ءِ یک خاکہ کشی بوگا ایں۔ اے باز وشیں دیمروی یے مئے گوشداروکانی تہا اتکا کہ نبشتہ کنگ ءِ انداز ہمے رنگا ایں کہ یک تو آزمانکے وانگا ئے، یک افسانہ ئے وانگا ئے، یک انچیں ردانکے وانگا ئے کہ آئی ءِ تہا علمی و فکری سنچ و لائکی مانا۔ اے باز وشیں چیزے ما محسوس کناں۔ دیمترا گوشیت کہ دوستی، مہر، دژمنی، وشی، غم، دروہ آئی ءِ دائمی ہمراہ۔ بلے ہر کس وتا وتی آندیکا وتی عکسا چاریت و ردیت۔ پمیشکا ایوکیں۔ ہزاراں سال بنی آدم وتی شوہازگا گردگائیں و روچ مرچی سرگردانیں۔ سلام بدے درستیں مہرواناں۔ باز وش، باز جوان۔ نثار میجر، سلامت بات ئے، شوکیں اندازا نبشتہ کنگے۔ سک باز منا وشی بوگا، یک رندے پدا گوشاں کہ گلیں گوشداروکانی میسج نبشتہ کنگے انداز تہا سک باز وشی اتکا، گہتری اتکا، دیمروی اتکا و منا پہ وانگا اوں سک باز مزا کے۔ یک گپے بگوشاں، پدا یک نعتے گوشداریں، پروگرام ءَ ہلاسی نیمگا بریں۔ کندگ یا کندینگ یا جوک کنگ یا مذاق و مسکرہ کنگ، اے ہم زندگی یک حصہ ای۔ بلے اگاں یک مردمے بگوشیت یا کمپیئرے بگوشی یا کجام یک آرٹسٹے بگوشی کہ من مردماناں پہ کندینگ داشت کناں یا من مردماناں پہ مسکرہ داشت کناں یا من مردماں پہ جوک داشت کناں، تا اے چیزا را عمر نہ بی۔ اگاں عمر بیت تو وہد جت کن، گڑا آ ادب ایں۔ لبزانک ہچبر نہ کٹی، ردانک ہچبر نہ کٹی، لٹریچر ہچبر نہ کٹی۔ جوک و مسکرا و کندگ و کندینگا ہچو عمر نہ بی، ہچو عمر کہ لبزانک ءِ عمریں۔ و مرچی باندا من گندگاں شمئے میسجانی تہا، کلوہ پیغامانی تہا سرجمی ءَ منا فکری و سنچی لائکی شانی تہا گندگا کہ و زانگ بی کہ گلیں گوشداروکاں سک باز دیمروی کتا، علمی حوالہ، فکری حوالہ، چاگردی حوالہ، دودمانی حوالہ۔ اے باز وشیں دیمروی، من سک باز وشی بوگا ایں۔ کلوہ پیغام گلیں گوشداروکانی باز اتکگاں، بلے وہدے کمی سبب ءَ ماہو دشتی، دلوش وپا ءِ کلوہ پیغام اتکا۔ آرگل ءِ دگہ کلوہ پیغامے اتکا، بچکند کلیل ءِ غالباً کلوہ پیغامے اتکا و بازیں گلیں گوشداروکانی کلوہ، واجہ عبداللطیف دشتی ءِ کلوہ پیغام اتکا، بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام منی گورا ہیراں۔ الما جہد کنیں کہ پروگرام کلکشان ءَ بنداتی رنگ و دروشم ما آناں جوڑ بکنیں، شمے سوتاں، شمے پرماشا ہم شمے گوشانی ندر بکنیں۔ تچک گوشاں، راست گوشاں، یکے ما دم برت رمضان ءِ نعتے ءِ چندے کڑی گوشداریں۔ پروگرام سباہ ءِ مستاگا منا بدیے مو، وتی باز حیالا بدارے۔ ٹک 9 بجا اردو ءِ حال باں، اردو ءِ حالاں چی پد، پدا پروگرام کلکشان ءِ ہمراہیا گوں شما پدا ہم نیاد بیں، گوں شما پدا ہم دیوان بیں، گوں شما پدا ہم تران بیں۔ گوشدارگا بے حیال مبے۔ نعتے ءِ چندے کڑی گوشداریں، پدا حال باں، حالاں چی پد، پدا پروگرام کلکشانا گوں شما گپ و ترانا بندات کنیں۔ گوشدارگا ہچ رنگا بے حیال مبے۔ وتی مہراں، وتی کلہاں، وتی پیغاماں، وتی سر سوجاں اچ ما دوست مداریں۔ تنا وہدا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ۔ دلا چوں من وتی دارا مدینہ دیما پیداکیں۔